तख्ती नंबर 15 या मद्दा बे बा زیر बी बे با کری زیر بی बी बाया जेर बी बी बाया जेर बी बी बाया जेर बी ती ताया जेर ती सी साया जेर सी जी जीम या जेर जी जी खी हाया जेर खी खी हाया जेर खी दी दालिया जेर दी दी री जालिया जेर री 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 राया जेर री री जी जाया जेर जी जी शी शीनिया जेर शी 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 शीनिया जेर शी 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 صاديا زير صي صي ضي ضاديا زير ضي ضي طي طايا زير طي ضي ضايا زير ضي ضي عي عين يا زير عي عي غي غين يا زير غي غي في فايا زير في في قي قاف يا زير قي كي كاف يا زير كي لي لام يا زير لي مي مي ميم يا زير مي ني نون يا زير ني وي واو يا زير وي هي ها يا زير هي هي اي همزة يا زير اي اي همزة يا زير اي يي يا زير يي بي با زیر بی بی با کری زیر بی بي بايا زير بي تی تا زیر تی تی تا کری زیر تی تي تايا زير تي غی غا زیر غی ری غا کری زیر ری ري رايا زير ري ري کی کاف زیر کی کی کاف کری زیر کی كي كاف يا زير كي مشق أخي همزة زبر أ خا يا زير خي أخي نوري نون بيشنو را يا زير ري نوري كلي كاف بيشكو لام يا زير لي كلي روحي راو بيشرو حيا زير حي روحي آوي همزة كلا زبر آ واو يا زير وي آوي ديني دال يا زير دي نون يا زير ني ديني تجزي تاجيم زبر تج زا يا زير زي تجزي كثيرا كاف زبر ك فا يا زير سي كسي رادو زبرا كثيرا مجيد ميم زبر ما جيم يا زير جي مجي دال دو پیش دن مجيد
محيط ميم بيشمو حيا زير حي محي صادو بيش محيط نذير نون زبرنا زاليا زير ذي نذي رادو بيشر نذير كريم كاب زبركا رايا زير ذي كري ميم دو زير من كريم يتيما يا زبريا تايا زير تي يتي ميم دو زبر من يتيما عليم عين زبرع لام يا زير لي علي ميم دو بيش من عليم عين عين يا زرعي نون دو بيش نون عين غيض غين يا زيضي ضاد زبر ضا غيض قيل قاف يا زيطي لام زبر لا قيل شيق شين يا زير شي قاف زبر قا شيق خالدين خا كلا زبر خا لام زير لي خالي دال يا زير دي خالدي نون زبرنا خالدين لابسين لام كلا زبر لا با زير بي لابي سا يا زير سي نون زبرنا لابسين ماكسين ميم ألف زبر ما كاف زير كي ماكي سا يا زير سي ماكسي نون زبرنا ماكسين نوحيها نون واو بيش نو حيا زير حي نوحي ها ألف زبر ها نوحيها إيتوني همزة يا زير إي تاو بيش تو إيتو نون يا زير ني إيتوني أوذينا همزة واو بيش أو ذال يا زير ذي أوذي نون ألف زبرنا أوذينا